déployer. Rends-moi. Grenade flash en approche. Je suis pris en balle. C'est à moi? Yes! Voilà, je l'ai retouché. Théma, Théma. Ah, j'ai kiffé quand je l'ai vu, quand j'ai vu qu'il t'a touché. Ouh, ah, je les ai niqués, gros. Oh, comment elle est fraîche, la redirect. J'ai pas flic, j'ai juste sauté. Bah oui, je gagne plus de points que toi. Oh! C'est quoi cette arrêt? Oh mon p... انا فاشل وانت ستاخذ الميداليات. Oh là là, le but frère. Bien sûr, il a une dune. Du mouvement. Attention, il y a peut-être un ennemi. Ça nous rush, bchouir, ça nous rush, bchouir. Ça me rush, bchouir. Ça me rush, bchouir. شكون اللي شكون اللي سيف شكون اللي سيف انا جو بونس كو كيكان عندي لتحت لا لا انا مع الفوق لا لا عندي شي واحد لتحت كيتمشى بشويه جو بونس ولا راه تناوي هادو اه فيان فيان جو تو فيم تي اون با لا تي اون تران دو فينير دوسمون لا سال باتار لا فيان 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 انكيلي تاع راس لا فيان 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 اه ريغارد سا ريغارد سا في غاف سا فيغ مال سال باتار جبتي معاه مال ايه صافي سي تي القراوي اه سي فون تي مور سال باتار اه سي با فو ميرد دونك فوز ايت دون اون ميزون اوكي فازي فوت تا كول دون لا فنيتر ارات دو ريغاردي لي اسكالي
Attention! Attention! Pourquoi tu cours toi aussi? Je t'ai pas encore touché. Allez, deux qui courent. On voit la grenade pénétrante. Ils vont pas venir rusher. Voilà, ça rush. Voilà, ça rush easy. Voilà, ça rush easy. Monte ta gueule à la fenêtre. Et oublie pas les fenêtres, hein. Alors là, ça rush easy. Et fais gaffe, il y a une team de l'autre côté aussi qui arrive, qui vous rush aussi. Ah, bah dis, frère. Allez, non, c'est Dawad Philippe. Philippe Poutou. Ah, la Fennec. Mort, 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 mort. Viens, Drerif, il y a un jeu. Où tu me crois qu'il y a un livre à l'île? Oh la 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 la, y'en a plein. Dommage. Bah, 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 راه كاين بزاف ديال لي تيم قلتها لكم وانتم ماشي ديجا عرفت عليهم اصاحبي تلحيت عليهم خريان يا صاحبي سخنتو سخنتو والله الا سخنتو والله اخريتوني في الضحك اخريتوني في الضحك واش علت معاه بواحد لافان ديال السنايبر انت اللي سخنتي الطرح والله ما كنت غادي نخرج سخنتي بحال هكاك قال لي الايكل نقز وانا وي فلتو لي كلكم غاديين في ثلاثه وانا بواحد يلاه واخر يا اخي الضحك والله لا قال لي اتشي اون فو باغوشي اتون تي ماما وخريط بالضحك الله العظيم صفت عليهم لغمي ديالك والله العظيم لغمي دي كوبلان نو يس يس Allez, dégage. Et j'ai pas touché le ballon. Je crois limite que je l'ai redirect le ballon. دابا كنطلع حتى هي الله عليك طاك ام شو هاد باقي باقي هادوك باقي بزاف ديال لي زعما عمرنا خصنا نصبيو هاد السيد اللي جاتني الناس قال لي طاك ام شايف اسمي حلو لا هذيك هذيك في لابوش هذيك في لابوش هذيك سكوت انت لابوش شوت اوف فاك انا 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 شوت او